سلام سلام ذكر رحلات تخاتلتي علنا سمتكل نقولكم إيرتران حواتين أعاتين أويشتنا وصاين تقمطو سلامن فقرن تعنا قسانتن يمنيلكم اتقول لجزي كباهم زرغ بزرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمز جنكم حل فايدلن أبزا جانل زيا حدش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نزي جانل نغتكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنت سن كلنا إيرتراون كل جزي قبل يخون أزي أعد بلينا زي جون بلاك انت بحال كتب نعي وين جون بلاك نحنا أملاخكم إنا نعكم أملاخكم أنا ولا يبقى الصوم دك أبات يوم أحوات يوم دك أبات يوم اليوم تقاومتي أملاخ كاينا نحنا تم تقاومي تكلا خمسة بنيرات أملاخ كاينا جون بلاك أملاخ كاينا أخات فلت كمان ولا عسرت جزي أنا من جون بلاك مش بأسل لنا أبزل له السلام يكون تبع إسلامش أملاخ كاين عغا أو سعيد حوي thank you so much لعد مخا يقني اللي صغار حقا في حواتو دلاي تصبق كاين كاخد كون تخل أنا قلني إرترا كيتني مغنياتو ما إرترا من قصدي إرترا تسويعني لكم مفكري أنا زفكر كل سبيل المجمرة كلها إرترا وتفلت أنا أفكركن نعي جزا خفيتا فيليبوس زمديو إرترا تغيد أمبر كنا رشناينا جدا خبرها لكم دلي أبزات أمدو زعتو سبات مبزحات أوتوم أبتقاومو زنبرنا دعاتنا له مخنيات كرداكو الله مستغارو زمننا فارس لزلنا يكوننا نغن لو مخنياتو نتتقاومو دنبن مفراس نعو عمري انا نافاغراو دنبن نخالو كمصوسي كم قندي نقدميتهم صمصات كومي توم هاغراوين تحوزاتكم تاي صغمالو اب هاغركم علىكم ازي صمدو ازي زقبلو زلخو فقر هجدف سلازلني فقر دما هو حد سلازلنا يكونن إذا خبلت حد كلت حبرة سبزي بحنساب بسلام نخنبر كابزلني تمنيت دليت انت زي كوينو جن مبزحتهم دليت فتحي عبز ساعات زي ازي صمدو زي عين قبلن زبلو زلو مخنيات نهجدفن سلازي امنو وميو عدي تقراويت بمخانا تسكيفن حافرين يفلت اني كمو دما ابو ايرتراو بمخانو منم تسكيفو دما يفلت اني بزخونه كابز خلت حبرت سب زمصاخو ولدنا يزخلت حبرت سب بمخاني دما ازي باه يبلني يحغوس ازي دما نزخلت حبرت سب يفوتو سلامون فقرون حدنتون دما يمنه بزخونه ابز اوان زي صمدو بمقبالي بزحات زخرخم سبات اللخم كابا مولادي يقرعني يحملني زميري نايتلم تاورا نحنا تم تقاومي تكلا خمسة بنيرات أملاخ كاينا جون بلاك أملاخ كاينا أخات فلتها ولا عسرت جزي أنا من جون بلاك مش بأسل لنا أبزل له السلام يكون تبع إسلامش أملاخ كاينا أخا كدع ودت أباها على السجان كم زين دقورات كذي بس السجان مصدرقت بلعنيركا أزي أعد بلينا زي جون بلاك انت بحال كتب نعي وين جون بلاك نحنا أملاخكم إنا نعكم أملاخكم أنا ولا يبقى الصوم دك أبات يوم أحوات يوم دك أبات يوم مش حواغات باس مش يوم دك أبات يدباس أنا متى مريت علوهم رست اللوهم تقيس علوهم صباح نقوله مقايق تيتهم دك أبات يوم مستهم دك أبات يكون قايق دو علانة مستهم مريت دلوهم يكون قايق ولا تتبعاسكم مستيهم رست دلوهم يكون باس مغنياتو صباح نقوله مريت على نافت مريت أو خلنا برينا بحنساب أكراي جزاز عبي ود أبان تاي مزارتي كوي كان عين السخاء أنا خمل سالكا سلست أربعة جزء في تنكيف كاني أي ملا سكول كان أرجع سو أيو وان قرباني دحين هتفتف يبلله سبمس أرجعنا بقول عقيري للشلل لك خندي جزء سلازي أنا خمل سالكم كله قوي يتبلو
ወድ ጣባ ሽምካ ጽሐፍ ወድ ጌታቸው ዲኻ ወድ አንዳርጋቸው ዲኻ ወድ ዝበጣቸው ዲኻ ሽማ ቦኻ ጽሐፍ ወድ ጣባ ቅድሚ ብዛዕባ ኤርትራውያን ተቃወምቲ ይኹኑ ደገፍቲ ምዝራብካ ወድ ጣባ ሽማ ቦኻን ጻያ ጣባ ዝበሃል አቦ የለን ወድ ገብራቸው ዲኻ ደርግማቸው አምጻዮ ቦኻ አቦ ያምጽት ብለ ሓደ ገሩ አቦ ያምጽት ብለ ሓደ በለ ወድ ጣባ ወድ ደርግማቸው አምጻዮ ቦኻ ወድ ጣባ ዝበሃል ሽም ኤርትራው አቦ የብልና መቸም ኣብዚ ሃገራውነት መጽዮም ዘለው ኣብዚ ናይ ሰላም ጽምዶ ዝሰርሑ ዘለው መዓት ገፈጥ ምፈጥን ዘለው ገሊኦም ካብቲ እንደሓንጀ መንጂ ዝመጹ እንዳ ትግራይ ትስዕር ትግራይ ትዕወት ከም አድ ብሌናን ካልኦትን ኣለው እዮም እዚ ኣፍጋውና ጆን ብላክን ንስኽን ከመይ ገርኩም ኢኹም ንስኹም ልዕሊ ኤርትራው ትኾኑ እቲ ናይ ዝሓለፈ ዓመታት እኮ ኣይርሳዕኒ ክንደይ ዋጋ ኢኹም ኣኽፊልኩምና እዚኣን በዓላ በትግራይ ክትውደስን በቶም ሰበስልጣን ዘለው ኣብ ትግራይ ኣብቲ እዋን ኩናት ኣዱ ብሌና እንዳበሉ ክውድስዋን ከለዉ በዓል ጀነራል ምግበይ ኣይንርስዑና በዓል እዚኣ ሽንፍላየን ወላ እንተ ሓጸብካየን ዝጸርያ ኣይኮናን እዚ ኣፍጋውና ጆን ብላክ ምስ ኤርትራዊ ዜጋ ከተወዳድርዮ ኣይትኽእልኒ ኸ ትሕቲ ኤርትራዊ ደይኮነ ናይ መጠረሻ ባዶ ዋጋ ዘይብሉ ኣብ ኤርትራውነት እዩ ንኤርትራዊ ዜጋ እንተረኺብኩሞ በልዎ ኣደራሽ ንኤርትራዊ ኸይድኩም ኣፍርስዎ ንብዕድመ ድፍእ ዘበለ ንኤርትራዊ ቦን ኣደን በልዎም ሰራዊት ሻዕብያ ክጠፍእ ኣለዎ ሰራዊት ሻዕብያ ወላብ ጋሃስ እንተኣተወ ጉዳይና ኣይኮነን ሰራዊት ሻዕብያ ኣብ ትግራይ እንድሕር ተማሪኹ ክቕተል ጥራሕ ዘለዎ ክማረኽ ይብሉን ከምዚ ንዝበለና ሰብ ከመይ ገርኪ ኽንስኺ ልዕሊ ኤርትራዊ ዜጋ ክሰርዕዮ ትኽእሊ ወዲ ጣባ ቅድሚ ሕጂ ምዞም እንደ ሓንጀ መንጂ ምስኦም ጸኒሑ ናብ ሃገራውነቱ ተመሊሱሎ ንስኹን እኮ ቅድሚ ሕጂ ምዞም እንደ ሓንጀ መንጂ ከለኺ እንታይ ዲ ክትብል ነርኪ ናብ ኤርትራውነት ከኣ መጺኺ ኤርትራዊ ዜጋ እንታይ ልኪ ሓንቲ በለከን ካብ በዓል ከምዚኣ እንታይ ቁም ነገር ትረክብ እዚ ኣፍጋውና ጆን ብላክን መሳርሕቱን እዞም ናይ ገብረ ሽበራ አንጻር ሃገርና አንጻር ህዝብና ደቀባት እዮም ክትብሎም ጸኒሓ ከመይ ገረም ደቀባት ዝኾኑ ወደባት ማለት እንታይ ድዩ ንባዕላ ዘሰብ እዚኣ እኮ ኣዲኣ ትግራወይት እያ ኣዲኣ ትግራወይት ምዃና በዓላ ሓቢራትና እያ ኣብ ትግራይ እውን ኣሕዋት ከም ዘለዋ በዓላ ሓቢራትና እያ ብዛዕቡ ኣልዒልና ተዛሪብና ኣይንፈልጥን ኣባ ኤርትራዊ ስለ ዝኾነ ኤርትራዊት እያ ኣብቲ ጽንኩር እዋን ግን ስጋ ስለ ዝኾና ትግራይ ትስዕርዶ ትግራይ ትዕወት ክትብል ንኤርትራዊ ዜጋ ብዙሕ ዋጋ ኣኽፊላት እያ እዚ ሓሶት ዘይኮነ ሓቂ እዩ እዞም ኩሎም እንደ ሓንጀ መንጂ አንጻር ኤርትራውነት ተላዒሎም ዝነበሩን ዘለውን ደቀባት ኤርትራውያን ስለ ዝኾኑ ድዩ ኣይኮነን ዘ ኤርትራውያን ስለ ዝኾኑ አንጻር ሃገርና ተበጊሶም ከይሰገሙን ከለዉ ተቆሽሚዶም ንእሽተይ ውራይ ግበርሞ ፈታዊ ኻን ጸላኢኻን ኣለለ ከም ዝተባህለ ኣብታ ዝሓለፈት ንእሽተይ ኩናት ንእሽተይ ውራይ ኣብኣ ተፋሊጥና ኢና መኒ ኤርትራዊ ዜጋ መኒ ኢትዮጵያዊ ጽቡቕ ጌርና ተፋሊጥና ኢና እቲ ናይ ኣቦ ንመንሃቦ ዝኾኑ ምስ ኢትዮጵያ ሃገሩ ተጸጊዕ እዩ እቲ መሓራይ ኣብ ጎኑ ፋኖ ኮይኑ እቲ ትግራዋይ ከዓ ኣብ ጎኑ ትግራዋይ ኮይኑ ብሽም ኤርትራዊ እንዳሸቀጠ ኣነ በርገር ንኸብደ ትግራይ ተስዕርዶ ትግራይ ትዕወት እንዳበለ ነዚ ኣብ ስደት ዘሎ ኤርትራዊ ዜጋ ደይወዲ ሃገሩ ስለ ዝኾነ ደይወዲ ዜግኡ ስለ ዝኾነ እንታይ ሰርሑ ከም ዝነበሩ ንፈልጥ ኢና ነዚ በዓል ኣፍጋውና እንዳወደስካ ንኤርትራዊ ምንኣስ ግን ንምንታይ ዕላማ እዩ ጣባ ማለት ከዓ ሽማ ቦዶ ይኮነ ኣብ ኣስመራ መፀውዒ እዩ ኤርትራ መንግስቲ ኤርትራ ፀውዒኒ ኢልካ መፈከሪ ኣነ ዝፈከር ኩሉ ሰብ የለን መጀመርያ ኩልኻ ኤርትራዊ ክትፈልጥ ኣነ ኣይፈከርኩን ንዓይ ገዛ ኸፊተን ፊሊጶስ ዘመደዩ ኤርትራ ትኺድ ኣምበር ከነረሽና ኢና እቲ መንጸት ደም ንደም ክንገብሮ ኢና ካብ ኤርፖርት ብጥይት ብሓደ ኣዛዚ ብርጌድ ጌርና ክነቕትላ ኢና ኣነ ዘመደይ ኮሎኔል ኣለኒ ኣነ ዘመደይ ፊሊጶስ ከምዚዩ ክትብል ትቐኒት ኣብቲ ዮርዳኖስ ትበሃል ሰበይቲ በዓል ሳሕል ከም ሃገር ገለመለ ዮርዳ ገለ ዝበሃዛ ፍሬታ ዝበሃላ ድሰማዕኩም ሓደ ግበሩ ኣሕዋት ድሰማዕኩም ሓደ ግበሩ ኣብኡ ተኣኪበን ከነረሽና ኢና ከነቕትላ ኢና ኣብ ኤርትራ ምስከደት ኮሎኔል ኣለና እሞ ብኮሎኔል ብተመልከተለይ ብጥቆማ እንድሕር ሰብ ተረሽኑ ኮይንኩም ብጥቆማ ሰብ ተቕትሉ ትኾንኩም ኣብ ኤርትራ ኣነ ውሕስነት ስለ ዘይብለ ኣይከይድኒ ኣውል ስዒድ ሓወይ ቴንክ ዩ ሶ ማች ስለ ዕድመኻ የቐኒየለይ እስኻ ሓቋፍ ኣሕዋቱ ደላይ ጽቡቕ ኮይንካ ክትከውን ትኽእል ኣነ ግን ኤርትራ ከይድኒ ምክንያቱ ኣምናት ዳም ኣምናት ስቱፒድ ኣነ ስቱፒድ ኣይኮንኩን أنا قول علوني أدى سلسة قول عتي سينجل مامي دعابي قول علوني علامة لني I am only 36 فيتشر علنا أنا بزح زقبرنا قرا علني أنا مخاطكم بدي له كخيس ريد نير خلنا نقرأكم حد أنا سويديشة ناي شويدن باسبورت لاني منم بيزاز حتى قلب لين أنا شويد إيرترانس شويدن هايتي كافي حفلة خيس لهم تخيد خيله بدل السند بلا نقول أو كم زدي لا أنا مساعد سلامعو أي تخيد تبلو حدا قبر حوات شوعة قبر عدو أي تخيد تصبق من رجعي كنا رشنا كنا كنا قتلكينا كنا حققكينا على ايربورت عزاز مرح قانت لني بعزاز خفله سراوي قرنا خنا قتلكينا فيليبوس زمدناي
بعد ساحل كم هاجر بحالا قلي وقالي منا أنا خان تحيدو غير فلتي أنا برد حيزة سبز قتلك وين بالليل زرشن كوسري بالليل أنت حي سلز جوار كيس كله تردي إن أنا باور سلزلني عقوق تبلن تايو عوشت أيدو لو باور يخمس جبركم إذكو نفس متحاتي بقى سقيل كاتربش تشغل أمرها ينوز فرحي يحضرك دحرك تردأك تزارب مالتي أبع جو تأتو هاتفتف تأتو نوز يقبلك كمزي نوز يرلا دلو حجي هاتفتف زبلا دلو حمام نفسه يزخون دلو أبي يرتاح قرنا زخون سب بزي قبر كاي قبن كأسرة كاي كيلني قبن مستقبر زي حقاو سراح مسرح أبها قرنا بحق ختحتت قدني أبها قرنا ترح ديكوني أبتزل خاي هاجرون قبل أنت جيركا بحق ختحتت قدني حاوبي حلاف سلزلني أو كيون حلاف سلزلني إيرتران تأتيها إسكوشوت كأسرة كاي ولا خمزين تبلكا كأسرة كاي كيلني نسو أبسد تقميتو إتي أبها قرنا زلو نهاجرو زقل زلو إيرتراو زيجا أبزغون كان السقا نتهاجرنا من كازيل على الكلا ننسو إيرتراو زيجا كتو أسرو أي تغنيها عقمي بالكان بقعتي بالكان إيرترا هاجرنا نايول كسب يكونتن ناي كل إيرتراو زيجا ناتيا ناي ودباتيا سلازي نفسه متحسل زلكي فريحة كأسرانيين كأسرونيوم زخلو عجوجو زبلوكو زلو كاب نفسه متحت زت بقسيو كل إيرتراو زيجا كاب سدد نهاجر خيدالو يأسرالو كاب إيرترا هاجرنا زي تملس سب قالو دي يلن اتجابن زلو بحق حتت أبها هاجرنا قدني أب سدد سنة أبها هاجرنا هالو حق سلزخوني كاب حقون كتملت سلازي تخيل حقي أي محركاني حاو بيلني حتى نيلاتني والكسبات حلف سلزلوني كإسركه ناي والقديا أي كونت أتم كمزي زبلو خازلو ويزبلو خازلو إيرترا هاجركا نخيت أتو بشم هاجراونت زسرح زلويم هاجركا نخيت أتو زخلك لك أكل يلن أول شيء سلسة وعكر يكونكي نب هاجرنا تخدي علامة انتهالكيو مدب انتهالكيو أنا زخون السبت أوعني عركي يخون هاجراوي يخون بسرح انت خويني زخيدنبر زخون السبت دحرت أوعني أنا كبعل سرحة سرحة لني بسرحة قدام تخوينو كخيدي خيلي هاجركا كتخيد انتخونكا سدرابيتكا بيتسبكا كتري خات خيدنبر نقول كسب كتري يكون كان تخيد اتين نويح عمتات كاب سدرابيتكا كاب بيتسبكا كاب حوات كان أحد كان تفلي خامسنا نافقو سلزلو نافقوتكا كتوز انت زي كوينو كالا يكونن ናይ ህግደፍ ፕሮፓጋንዲስት مستغارو زمننا فقر ስለዘለና ይኮናን ጽምዶ ንቀበል ዘለና ፍቅር ህዝብ ትግራይ ስለዘለና ይኮነን ብሉሎ አነ ግን ጽምዶ ዝቀበል ፍቅር ህዝብ ትግራይ ስለዘለኒ ፍቅር ህዝብ ኤርትራ ስለዘለኒ እስኪ ወድ ጣባ ዝተዛረቦ ዘረባ ንስማዓዩ ሕጂታ ይخبرሃልኩም ደሊ ኣብዛ ጽምዶ ዝኣተው ሰባት መብዛሕቱ እቶም ኣብ ተቃውሞ ዝነበርና ዳኣተናሉ ምክንያት ክርዳእኩ ኣሎ مستغارو زمننا فقر ስለዘለና ይኮናን ግን ሎ ምክንያቱ ነቲ ተቃውሞ ደንበ ንምፍራስ ንዓኦም ሪኦም ኣኸና ናፋገራው ደንበ ንኻልኦት ክመጹሲ ከም ቀንዲ ንቅድሚቶም ጾምሳት ኮሚ ቶም ሃገራውያን ትሑዛት ይኹም ታይ ጸገም ኣሎ ኣብ ሃገርኩም ኣለኹም ተረዲቅኩም ኣብ ጎን ሃገርኩም ጸኒሕኩም ይኹም ተጋጊ ጸንሕ ሰብ ክምለስ ከሎ ግን ኣብ ተቀዳሚ ተምጾሞ ንዑሪ ኢመታት تخالي نخسعبي حجيزي أبوليتكا مسرحي ومالت كميجركا غوسغاس تقبر كميجركا بروباغندا تسر امبار كم سمعهم وي فقر حزب تግራይ ስለዘለና ይኮናን ተጻሚድና እንታይ ደኣ ነቶም ትግራይ ትስዕር ዝብሉ ኣብ ጎን ህዝብ ትግራይ ኮይኖም ዝቃለሱና ዝነበሩ ደለይት ፍትሒ ንሶም ፈሕብትን ምእንቲ ክብሉ እዮም ንሕና ንጻመድ ዘለና ዝዓይነቱ ዘረባ ይተዛሪቡ ግን ኣነ እንታይ ዝብል ኣብዚ እዋን እዚ ትግራይ ዘላቶ ኩነታት ህልቂት መዓት መከራ ሽግር ስቃይ ጨፍጫፍ ሰብ ህይወት ከሎ ክቃጸል ዝራእናሉ ሰባት እናተረሸኑ ኣብ ጸድፊ እንወድቁ ዝተገብረሉ ብሙሉ ስርዓት ህግደፍ ብልጽግና ዝበሃል መንግስቲ ኣብ ኢትዮጵያ ምእንቲ ክነግስ ኣብ ትግራይ ኣትዩ ከም ዝነበረ ንዝክሪና እዚ ፍሉጥ ነገር ግን እዚ ጽምዶ እዚ ዝቅበሎ ዘለኹ ፍቅር ህግደፍ ስለዘለኒ ፍቅር ድማ ህወሓት ስለዘለና ይኮነን እዚ ክብለት ክልተ ሕብረተሰብ እዚ በሓንሳብ በሰላም ንኽነብር ካብ ዘለኒ ትምኒት እንድሌት እንተዘይኮይኑ ግን መብዛሕቶም ደሌት ፍትሒ ኣብዚ ሰዓት እዚ ጽምዶ እዚ ኣይንቀበልን ዝብሉ ዘለዉ ምኽንያት ንህግደፍን ህግደፋውያንን ስለዘይ ኣምንዎም እዩ ወዲ ጣባ ዘረባ እዚኣ ስጋብ ዘይመለሳ ንሕና አንጻር እዚ ቃልሲ ክንቃለስ ማለት ኣይኮናን ግን እዛ ቃሉ የቅሬታ ስጋብ ዘይበለግን ስርዓት ህግደፍ ንረብሑ ኢሉ ህዝብ ትግራይ ክጸንት ዝሰርሕ ዘሎ ዳእምበር ናይ በሐቂ ህዝብ ኤርትራን ህዝብ ትግራይን ክጠቅም ዝኽእል ጽምዶ ይገብር ከም ዘየለ ጥራዩ እንርዳ
እዚ ኩሉ ዝሕመካ ዘሎ ቀጮጮ ዘብለካ ዘሎ እንታይ ስለ ዝኾንካ እዩ እቲ ቀጮጮ ዘብለካ ዘሎ ንፈልጦ ኢና እንታይ ደሊኻ ደኣሞ እቲ ኣብ ሃገራውነቱ ዝጸንሐ ኣብ ሃገራውነቱ ኣሎ እቲ ጠፊኡ ዝነበረ መንእሰይ ከዓ ናብ ልቡ ንኽምለስ ጎስጓሲና ነካይድ እምበር ካልእ ኣይኮነን እዚ ናይ ሰላም ጽምዶ ምስ ህዝቢ ትግራይ ምትሕዋስ ዘይኮነ ምጅቡላቕ ዘይኮነ ማዕዶ ማዕዶ ናይ ሰላም ጽምዶ እዩ ንስኻ እውን ኣብዚ ናይ ሰላም ጽምዶ ክትጽመድን ከለኻ እንታይ ስለ ዝኾንካ እዩ ፍርቂ ጎንኻ ትግራዋይ ስለ ዝኾንካ እዩ ናይ ሰላም ጽምዶ ምስ ተባሃለ በቃ ኤርትራን ትግራይንሲ ተሓዊሶም ተጀባሊቆም ሓቢቢ ምጅቡላቕ ዘይኮነ ምትሕዋስ ዘይኮነ ምውሳብ ዘይኮነ እዚ ናይ ሰላም ጽምዶ ንሰላም እዩ ምስ ህዝቢ ሱዳን ሰላም ምስ ህዝቢ ሶማልያ ሰላም ክበሃል እንከሎ ማዕዶ ማዕዶ ሰላም ትኸውን እምበር ምጅቡላቕ ኣይኮነን ትዋሰብ ኣይኮነን ዝኾነ ሰብ ከዓ ኣብ ልዕሊ ዝኾነ ሕብረተሰብ ጽልእ የብሉን ንሕና ኤርትራውያን ከዓ ንዝኾነ ህዝቢ ኣይንጸልእ ኢና ህዝቢ ስለ ዝኾነ ከም ዝኾነ ህዝቢና ንሪኦ እዚ ናይ ሰላም ጽምዶ ከዓ ፍቕሪ ህግደፍ እንተዘይብልካ ወላይ ሃለወካ ኣይሃለወካ ጉዳይና ኣይኮነን ናይ ሰላም ስለ ዝኾነ ሰላም ተባሂሉ ብዝኾነ ግን እቲ ዘቐንዝዎ ዘሎ እንታይ ምዃኑ ንፈልጦ ኢና ሰራዊትና ደይኮነ ብጋሲ ዝጓሓፈ ሰራዊትና ኢትዮጵያ እዩ ነቲ ሰራዊትና ኢትዮጵያ ንዑይኻ ከም ዓማፅን ከም ገፋዕን ትርኢ እምበር ንሰራዊትና ኣይኮንካን ሰራዊትና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እትናተ ሓሌት ብግብሪ ኣርእዎም እዩ ባዕሎም እቶም ተጓሪ ከዓ መስኪሮም እዮም እቶም ጀኖሳይድ ዝፈጸሙ ብጋሲ ዘጽፍዎም በዓል መንግስት ትግራይ ኣይፈንዎም እንዲ ፈንዎም ድሓቀይ እንታይ ጽበለኻ ብዝኾነ ግን እንታይ ዝቐንዝዎ ዘሎ እንታይ ዝሕሞ ዘሎ ንስማዕ እዮም ኣደይ ትግራዋይቲ ብምዃና ተሰኪፈን ሓፊረን ኣይፈልጥን ከምኡ ድማ ኣቦ ኤርትራዊ ብምዃኑ ምንም ተሰኪፈው ድማ ኣይፈልጥን ብዝኾነ ካብ ዝኽልተ ሕብረተሰብ ዝመጻኹ ውልድ ናይ ዝኽልተ ሕብረተሰብ ብምዃኑ ድማ ኣዝዩ ባህ ይብለኒ ይሕጎስ ኣዝየ ድማ ንዝኽልተ ሕብረተሰብ ይፈትዎ ሰላሙን ፍቕሩን ሓድነቱን ድማ ይምነ ብዝኾነ ኣብዚ እዋን እዚ ጽምዶ ብምቅባለ ብዙሓት ዝኾረኹም ሰባት ኣለኹም ምንም ዝገብሮ ነገር የለን ምክንያቱ ነደይ ይሓለላ ነቦይ ድማ ይሓለሉ ስለዚ እዞም ስድራቤት ኣደይ ይኹን ስድራቤት ኣቦይ ሰላም ክገብሩለይ ከሎ ከማይ መን ክሕጎዝ ዝኽእል ስለዚ እታ ንዓይ እትጥዕመኒ ተርባሓኒ ዝበልኩዋ ነገር ኣልዒለ ኣለኹ ስኻትኩም ከዓ ትማሊ ጆኖሳይደር ትብልዎ ዝነበረ አብይ አሕመድ መሪጽኩም ናብ አዲስ አበባ መኻርኩም ከዓ የርባሓና ኢልኩም ኣለኹም እዚ ከዓ ኣብ ልዕሊ ስድራ ቤትኩም ዘሎ ፍቕሪ እንታይ ከም ዝመስል ኣርእይንሎ እታ ትሕሞ ዘላ ቀጨጨው ተብሎ ዘላ እዚኣ ኣደይ ትግራዊ ስለ ዝኾነት ኣነ ከዓ እዚ ናይ ሰላም ጽምዶ ተቐቢለ የለኹ እዚ ናይ ሰላም ጽምዶ ክቕበሎን ከሎ እንታይ ድምሲልዎ በቃ ኤርትራ ሃገርናን ትግራይን ዝሕወሱ ሓንቲ ሃገር ዝኾኑ ዝጀባልቑ ትዋሰብ ከምኡ ኮይ ምስልዎ አንታ ከም ይኮነን ናይ ሰላም ጽምዶኮ ምስ ሱዳን ምስ የመን ወላ ምስ አሜሪካ ምስ ሶማሊያ ምስ ዝኾነ ሃገር ናይ ሰላም ጽምዶ እዩ እዚ ናይ ሰላም ጽምዶ ኣብ ዙርያ ናይ ሃገርና ጥራሕ ደይኮነ ዝሰርፍ ንርሑቕ ዘቋመተ ናይ ሰላም ጽምዶ እዩ ኣክፋ ሓቢልካ ሓሰብ ጸቢባ ይትኹን ኣዲኻ ትግራዊ ስለ ዝኾነት ናይዚ ናይ ሰላም ጽምዶ ተቐቢልካዮ ፈቲኻ ደይኮንካ ከይፈትኻ ኣዲኻ ትግራዊ ስለ ዝኾነት ተጀባሊእኳ ስለ ዝኾንካ ካልኦት ኤርትራን ኣሕዋትና ክጀባለቑ ኣብ ሓንጎልካ ዝነበረ ንሱ ዝኾን ዘሎ እዞም ኩሎም እንደ ሓንጀ መንጅን ኣብ እንደ ሓንጀ መንጂ ይጸንሑን ኩሎም ጥዕና የብሎምን እቲ ሓደ ተመጸ ጸገም ይጸንሑ እቲ ሓደ ተመጸ ከምኡ ብናይ ኣቦኻይኻ ተቐድም እምበር ብናይ ኣዲኻ ኣይኮነን ኣብቲ እዋን ትግራይ ተሰዕርዶ ትግራይ ተዕወት ኣዲዩ ትግራዊ ስለ ዝኾነት ንቡ እንዳሓለፈ ትግራይ ተሰዕርዶ ትግራይ ተዕወት እንዳበለ ምስቶም ኣሕዋቱ ተጓሩ ኮይኑ ሰራዊት ሻዕብያ ጆኖሳይድ ፈጺሙ እዩ ዝብል ዝነበረ ሰብ እዩ እዚ ፍሉጥ ነገር እዩ ግን እዚ ጽምዶ እዚ ዝቕበሎ ዘለኹ ፍቕሪ ህግደፍ ስለ ዘለኒ ፍቕሪ ድማ ህወሓት ስለ ዘለና ኣይኮነን እዚ ክብለት ክልተ ሕብረተሰብ እዚ ብሓንሳብ ብሰላም ንኽነብር ካብ ዘለኒ ትምኒት እንድሌት እንተዘይኮይኑ ግን መብዛሕቶም ደለይት ፍትሒ ኣብዚ ሰዓት እዚ ጽምዶ እዚ ኣይንቕበልን ዝብሉ ዘለዉ ምኽንያት ንህግደፍን ህግደፋውያንን ስለ ዘይኣምንዎም እዩ ወዲ ጣባ ዘረባ እዚኣ ስጋብ ዘይመለሳ ንሕና ኣንጻር እዚ ቃልሲ ክንቃለስ ማለት ኣይኮንናን ግን እዛ ቃሉ የቕሬታ ስጋብ ዘይበለግን ስርዓት ህግደፍ ንረብሕኡ ኢሉ ህዝቢ ትግራይ ክጸንት ዝሰርሕ ዘሎ ዳኣምበር ናይ ባሕቂ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ክጠቅም ዝኽእል ጽምዶ ይገብር ከም ዘየለ ጥራይ እዩ እንርዳእ ሓቆም እዮም እዞም ተጋሩ ጌታቸው ረዳ ሕሸና ጻድቃን ሕሸና ዝብሉ ዘሎ ምክንያቱ ከም በዓል ወዲ ጣባ ከም በዓል ህግደፋውያን ገለገለ ብውልቂ ጽልእ ህዝቢ ትግራይ ዘለዎም ሰባት ከም ዘለው ስለ ዝፈልጡ ክኸውን ከም ዝኽእል ርዱእ እናኾነ መጻኣሎ ስለዚ ኣነ እንታይ ዝብል መሲልኩም ኣብዛ ሰዓት እዚኣ ጽምዶ ብሓቂ ጽምዶ ክትከውን ኣለዋ ተዘይ ኮይኑ ዋጋ ክኸፍል ብሕጅውን ክመውት ዝግብኦ ትግራዋይ ክህሉ
የብሉን ዝብል መርገጽለኒ ነገር ግን ኣብዚ ሰዓት እዚ በሓባር ጸልዓ ለና ተባሂሉ ብልጽግና ዝበሃል ስርዓት ጸላኢ ህዝቢ ትግራይ ጸላኢ ህዝቢ ኤርትራ ኮይኑ ኣብ ፕሮፓጋንዳው ብዙሕ ነገር እናተዛረባ ንሪኦ ንሰምዑ ኣለና ግን ኣብዛ ሰዓት እዚኣ ጽምዶ ኢሎም ተጋሩውን አንጻር ዝኾነ ናይ ኤርትራ ፖሊሲ ስጋብ ሕጂ ክቀሳቀሱ አይንሪኦም እንና ዘለና ነገር ግን በአንጻሩ ኣብ እንዳሻሚ ሽኮር ይኹን ኣብ ዝተፈላልየ ናይ ህግደፋን ሚዲያ ጽል ህዝብ ትግራይ ስጋብ ሕጂ ዘይወጸሎም ኣብ ልል ህዝብ ትግራይ ዝወረደ መከራን ሽግርን ስጋብ ሕጂውን ዘይጸገብዎ ብዙሓት ከም ዘሎ ግን ሩዱ እናኾነ መጻአሎ ማለት እዩ ስለዚ ጥንቅቕ ኢልና ነዛ ነገር እዚኣ ክንሰርሓላ ግባእ ክብለኩም ደሊ ሰሰናዩ إذن سلام صمدو نسخة دقيفكايو أي دقيفكايون ولا نهجدف دقيفكا أي دقيفكان تمس أولوتي ولا حنت يلن نحد النجار ترديكا كتأت ولا كامبر بسمعيت يخون بعركة يخون كتأتو يبلكان بجوب ترديكا نايسل ديكونه ناي سلام مخانو مصر داكيها تأتمبر تجار تحويش مصر زلو إيرتراوين كا تحويش مصر زلو جدن كا أتلون ديكونه ناي بحكي ناي سلام ديلكا تريو مصر أخايو تقبلو تأتو زي ناي سلام صمدقا ناي سلام كساب زخونه مخنيت كتمصالو ايتخلنيخا اديخا تግራوي سلا زخونت فتيخا ديكونكا كيفتخا ابزنا سلام صمدو مصيخا اذا ديكون انت حقي بعلخاون قليت كيخا ودت اباون ابلعلي زخونه حزب تግራይ صلو هلو يكلني صلو انت حليو صلو بوشتي غبرنبر اما سميدا مصيخا صلو خم زلكا قرحنت خم زلكا كتزارب يبلكان بتي ناي سلام تسبخ بتقا صلي تسبخ انتخونكا مني مخمصكا زمصكا سب يلن ساعبت مسركب بتنسخا دليخا زلخا ناي سلام مالتيو سبات يوم زعسلو أما سميديا انتاي نزارب كم زلنا كردأنا له مستوعال كدلينايو سلنت هاليكا سلقها أوشتغايو أنا سلقي على نديو يبلين أوشت زقبرنبر ندقوت سكم زيوم سللني نزيوم اسألومي أي بهالني سلزي لك إرهلات تنقق نبل مستوعال كا كدلينايو نعناني إيرشاوان تقاركو لعلم حراي أي قربنانيو أم حرايون لعلو تقراواي أي قربناني مخنياتو تقراواي يخون أم حراي يخون أحواس سلزخونو دك أحد هاجر سلزخونو نسميهم ننحدم زكارو مبر نحنا يكونن مسوم نكارب نسميهم ننحدم أحوات مبر مسنا يكونن حونا زبهال كالي نعنان إيرتراوين أحواتنا أبتا هاجرنا يمزلو أتوم تشعات بيراتن كلتا هيمانوتن بفقرن بحادنتن زنبر زلو جوا حبرتسب نسميهم أحواتنا نسميهم كأ من تهاجر تسويهم سنكيلهم نهاجرنا زكولا خل زلون زوحس زلون نسميهم تقراوي مت يكونن نهاجرنا زوحس زلو اتود هاجرنا ودبات أب هاجرنا زلو نسينا هاجرنا زحلوا زلو اتوم أب هاجرنا زلو نسميهم كأ أحواتنا تقارو قروابتنايم أم حارون قروابتنايم أحواتنا خوينهم أيفلتونيم إزي سل إديكونه حكيو نحنان حدنتنان اتنا أمنو أطوار كابتات نتات أمور حدنتيو صنو عردتات سلت حقيقنا زي رسعنا يو كنذكر تمالكوا زي رعدنا زي تنبركخنا زريات بحلكو إنا تبراريلنا بيننا خنكيد رأسنا خيلنا قالسي كسب عوت زنبرج روحنا تمالكوا علاش زي بلنا مسمو قعت خلت قلاليتنا مسواتي بجهاجر إنا دقاقنا تمالكوا زي نبعنا زي قزمنا ህፃናት ክጥበሱ ካሩ ብናፓል ብታንኪ ክርገጹ ወላዲት ምስዕሸል በሐው አንዲዶም መንበሪና በማዕበል ከሳድድዎ ህዝብና ትማሉኳ ንፍጹም ሞት ዝፈረዱ ንሕና ኸይሞትና ንሳቶም ዝኸዱ ዝኹሉ ትልሚ ዓሎቕ ንጥፋኣትና እናፈከሩ ሓያላት ኢና ዝበሉና ግና علنا نحن حدنتنا إرترا سمايا مدرا بحرا قنشل تقبليو بدم زارا لومي دما سلام ناقوازمي عبمش قراغور تيفي كنفرن تفكري حقوان دكسي وحرخرخ زتسرري مبر نحناسي حجونا لنا تاريخ كيدقم إنا فرحنا حلوف ايكن رسعن إناز نبري رزين نيح كبور زخبري عشحات سنة تاريخ زتخمري قالو خلو مزقوب ببقري دقيم
كنهلو إنا نزنت إلت نحنا ندريلو البحرنان مسقاتات ورقينا دادينان حجون نحنا نحدنتنان ኤርትራውያን መዋዕልና ዝኾስኮስናያ ብዕፅምቲ ደምና ኣብ ሓደ ደቂቕ ኣብ ልብና ሰፈሮም ይኹን ኩሎም ስዋዕትና